ये धरती आपको पुकार रही है, मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام. شهيد جمهوريت توکي سلام، شهيد راڻي توکي سلام. ملڪ جي سلامتي، جمهوريت جي مضبوطي، قانون جي حڪمراني، آئين جي بالادستي ۽ عوام جي خوشحالي لاء جدوجهد دوران جان جو نذرانو ڏيندڙ ايشيا جي عظيم ليڊر، پاڪستان جي پهرين عورت وزيراعظم شهيد راڻي محترمه بينظير ڀٽو کي سورهين ورسي جي موقعي تي کيس خراج عقيدت پيش ڪيان ٿو. پاران سيد زاهد شاهه بخاري، پي پي اڳواڻ، سکر هائوس. ये धरती आपको पुकार रही है، मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام.